ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن سۆز ئېيتساق، جۇڭگونىڭ كەلگۈسى نېمە؟ كەلگۈسىگە قانداق قەدەم بېسىش كېرەك؟ ھازىر جۇڭنەنخەي ياكى جۇڭگونىڭ دۆلەت رەھبەرلىرى بۇنىڭ نېمە ئىش ئىكەنلىكىنى بىلمەي قالدى، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن شى جىنپىڭ بىلەن جۇڭگونىڭ ئىستىقبالى توغرىسىدا بىر قارار يوق. بۇ يولنى قانداق ماڭىدۇ؟ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن مۇنداق كۆرسەتتى: دۇنيانىڭ ۋەزىيىتى ھازىر ئۈزلۈكسىز ئۆزگىرىۋاتىدۇ. بۇ ۋەزىيەت ئىچىدە جۇڭگونىڭ تۇتقان ئورنى، يەنى جۇڭگو دۆلەت رەھبەرلىرى شى جىنپىڭ ۋە جۇڭگو خەلقى قايسى يولدا مېڭىشنى بىلەلمەي قالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 8-ئاينىڭ 25-كۈنى كەچتە ئامېرىكا دېموكراتلار پارتىيىسى مەملىكەتلىك كومىتېتىنىڭ ۋاشىنگتون ئەتراپىدىكى مەرىلەند شتاتىدا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق كۈتۈپ ئېلىش يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە يۇقىرىقىدەك كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تۇرۇۋاتقان بىر ۋەزىيەتنىڭ ئەھۋالى شۇنداقكى، ئۇلار، جۇڭگولۇقلار ھازىر قايسى تەرەپكە مېڭىشنى تىڭ-تىڭلاپ بېقىۋاتىدۇ. ماڭىدىغان نىشاننى قانداق بىر تەرەپ قىلىش كېرەك، ئۇلارغا ئېنىق ئەمەس. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق تىلغا ئالدى: مەن جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ بىلەن ئۇزۇن ۋاقىت بىرگە تۇردۇم. ئۆتكەن 12 يىل مابەينىدە شى جىنپىڭ بىلەن ئايرىم قالغان چاغلىرىمىز 78 سائەتتىن ئېشىپ كەتكەن ئىدى. بۇنىڭ ئىچىدە 68 سائەت بىز يۈزمۇيۈز ئۇچراشقان ئىدۇق. بۇ دېگەن ئامېرىكا جۇڭگو دۆلەت رەھبەرلىرى باردى-كەلدى قىلىۋاتقان ۋاقىت ئىچىدە، مەسىلەن، پىرېزىدېنت ئوباماغا مۇئاۋىن پىرېزىدېنت بولغان ئىدىغۇ. جو بايدېن ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى. شۇ ۋاقىتتا مەن، دەيدۇ، رەئىس شى جىنپىڭ بىلەن 78 سائەت بىللە بولدۇم. بۇنىڭ ئىچىدە 68 سائەت بىز يۈزمۇيۈز ئۇچراشقان ئىدۇق، دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن مۇنداق كۆرسەتتى: ئۆتمۈشتە ئېلان سەنئەت پروگراممىسى نېمە ئىدى؟ جۇڭگوغا كېلىپ مەبلەغ سېلىش، جۇڭگودا غايەت زور بازار بار دېيىش. ئۇنداقتا ھازىر نېمە ئىش يۈز بەردى؟ ئۇ شى جىنپىڭ بۇ ئىقتىدارنى بېكىتەلمەي قالدى. جۇڭگو تەرەپتىن ئېيتساق، جۇڭگونىڭ ئىستىقبالى توغرىسىدا ھېچقانداق قارارى يوق. جۇڭگو خەلقى ئۆزلىرىنىڭ ئىستىقبالى يوق ئىكەنلىكىنى ھېس قىلىشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن نۇتۇق سۆزلىگەندە، بۇ ھۆكۈملەرنىڭ كونكرېت سەۋەبلىرى نېمە ۋە ئۇچۇرلارنىڭ كېلىش مەنبىيى توغرىسىدا بىر نەرسە دېمىدى. نۆۋەتتە بېيجىڭ بىلەن ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ سىياسىي، ئىقتىسادىي مۇناسىۋەتلەر يامانلىشىپ كەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۇ يىل 5-ئايدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگو سىياسىتىنى تەسۋىرلىگەن نۇتقىدا مۇنداق كۆرسەتكەن ئىدى: رەئىس شى جىنپىڭنىڭ رەھبەرلىكى ئاستىدا ھاكىمىيەت بېشىدىكى جۇڭگو كومپارتىيەسى دۆلەت ئىچىدە تېخىمۇ مۇستەبىتلىشىپ، دۆلەت سىرتىدا ھەيۋە قىلىپ كېلىۋاتىدۇ. مۇشۇ ئاينىڭ باشلىرىدا جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭ شېنجېن شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: ئىشىكنى ئېچىۋېتىش پۇرسەتنىڭ دەرۋازىسىدۇر. بىز ئىشىكنى ھەرگىز تاقاپ ئالماسلىقىمىز كېرەك. لى كېچاڭ مۇنداق دېدى: چاڭجياڭ دەرياسى كەينىگە قاراپ ئاقمايدۇ. يەنى ھازىر رەئىس شى جىنپىڭ ھازىرغىچە دېڭ شياۋپىڭنىڭ ئىسلاھات سىياسىتىگە قارشى تۇرۇپ كەلدى، ئىنكار قىلىپ كەلدى. ئەمدىلىكتە دۆلەتنىڭ ۋەزىرى لى كېچاڭ دەيدۇ، بۇ كىشى چاڭجياڭ دەرياسى كەينىگە ئاقمايدۇ. بىز ئىشىكنى ئاچقىنىمىز ئاچقان، ئىسلاھاتنى ئېلىپ بارغىنىمىز بارغان. ئەمما بۇ مۇخبىرنىڭ كۆرسەتمىسى، ما ئاخىرقى گەپ. بۇ پىرېزىدېنت جو بايدېن بىلەن ئالاقىسىز. مۇخبىر شۇنداق تەسۋىرلەۋاتىدۇ ئاخىرىنى. بۇ دېمەك، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا ئىككى يول، ئىككى نىشان، ئىككى خىل سىياسەت ئوتتۇرىغا چىقتى دېمەكچى بولۇۋاتىدۇ. پىرېزىدېنت جو بايدېنچۇ ئىستىقبال توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتى ياكى جۇڭگو خەلقىنىڭ ھېچقانداق بىر قارارى يوق دەيدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداشلار، شۇ يەرنىڭ.